بیا نوکیں راہے شوہاز کنیں۔ 22می و گڈی بہر۔ اودا درتکگیں عکساں چاران بیت۔ چہ ہمے عکسانی اسپیت و سیاہیں رنگاں و آہانی کرا نبشتگیں تاریخاں وانان آئی ءَ اندازہ جت کہ آ لوگ ہم کوہنیں زمانگی لوگے ات، بلکیں 80 یا کہ 100 سال کوہن۔ آ انگت ہمے عکساں چاران ات کہ یک جان ءَ پریں، نیم عمریں، زرد کٹیں زالبولے آئی ءَ ہمے عکساں چہ یکے شیشگ ءِ تہا دیست۔ تو اے عکسانی تہا بلکیں منا شوہازگ ءَ ئے؟ مارگریٹ ءَ کندان ءَ جست کت۔ منال گوش ئے جاہ سرت و چکی ترینت۔ مارگریٹ مسز پنکسٹن ءِ دزکیچ ات و ہمے لوگ ءِ واہند۔ من بس انچو اشاں چارگ ءَ آں۔ آئی ءَ نزانت کہ دگہ چے بگوشیت۔ گپ ءَ دگہ نیمگے ترینان آئی ءَ گوشت، شمئے لوگ گندگ ءَ سک کوہن و قدیمیں نے زانگ بیت۔ او یک زمانگے ما یک دگہ کہولے ءِ کرا بہا زرتگ ات۔ ادا دگہ کس نیست؟ اناں، بس من و اے لوگ ءِ دیوار کہ ہاموشیں چماں منا چارنت۔ آ زالبول ءِ چمانی جہلی ءَ و دل ءَ گوشئے دگہ ہم گپ است ات، بلے آئی ءَ دگہ ہچ نہ گوشت۔ گوشئے چیزے آئی ءَ چہ تہا گیمرینگ ءَ ات۔ چونکہ آئی ءِ دیم ءِ تاثر ات، ہاموشیں الوت ءَ وتا گپ جنگ ءَ اتنت، بلے پدا ہم آئی ءَ دگہ ہچ گپ زبان ءَ نیاورت۔ انا آئی ءِ ما سیمی و چارمی روچ آئی ءَ انچیں جاہے ءِ شوہاز ءَ گوازینت انت کہ دنیا ءِ تہا بنی آدم ءِ مزنیں ساچشتے زانگ بیت۔ یک انچیں جاہے کہ مردماں آئی ءِ استیں وہد و آؤکیں وہد ءَ چہ دیر گوستگیں روچانی تہا بارت۔ زند ءِ ہما کستریں و وشتریں دور ءِ تہا بارت کہ وہد ءِ ہاکانی تہا باز پیسر گار بیتگ۔ بگندے اودا سر بیگ ءَ گوں مردم یک برے پدا وتی کسانی ءَ وتی چمانی دیما گندیت۔ آ ہما سبزیں میدان ءِ تہا آپی جو ءِ کنارگ ءَ درچکے ءِ سارتیں ونہ ءَ نشتگ ات۔ گوات ءِ لہم لہم ءَ کشگ ءَ گوں درچک ءِ ٹال سراں بیت انت و لہتیں الگدار رنگیں ہشکیں تاک سبزیں کاہانی تہا رتک انت و لہتے آپ ءِ تہا کاگدی یدار ءِ پیما ترپل بیان بیت انت و چو بنی آدم ءِ زند ءِ پیما کہ لہتے چیز بینت، بلے ہچ ڈس یلہ نہ دینت۔ بلے لہتے وہد و دور چو ہما ترپلیں تاک ءِ پیما دائم گیر کاینت۔ ڈزنی لینڈ پہ آئی ءَ دائم گیر آیوکیں جاہے ات۔ ہمے درچک ءِ چیرا نندان و وتی دست ءِ قلم ءَ رودپتر ءِ سرا سرینان آئی ءَ نبشتہ کت۔ آ چو یک دگے ءِ پیما جاہے ات۔ اودا ہزارانی کساس ءَ مردم ہر یک عمر، زبان و نسل ءِ دیما روان اتنت۔ دگ ءِ دیم پہ دیم دوئیں نیمگاں مزن مزنیں دکان اتنت و دیم پہ دیم چہ دیر ءَ یک گولیں جاہے ءَ زردپیں ناسی ئیں آسنی بتے، بزاں مجسمہ یے پدر ات۔ اے ہما تخلیق کار والٹ ڈزنی و آئی ءِ اولی تخلیق میکی ماؤس ءِ بت بزاں مجسمہ ات۔ گوشنت کہ 955 ءِ سال ءَ آئی ءَ ڈزنی لینڈ جوڑ کتگ، بلے ایشی ءَ چہ ہم باز سال ساری اے کارٹون جوڑ کتگ انت کہ تاں مرچیگیں روچ ءَ دنیا ءِ ہر دمگ ءِ گونڈو چارنت۔ آئی ءِ قلم اوشتات و جیڑتی کہ مرچیگ ءَ چہ 57 سال پیش آہاں چشیں جاہ جوڑ کتگ، چو کہ بنی آدم مدام چہ وتی پشپدانی چماں دگہ چیزاں چاریت۔ ایشی ءِ تہا منال ءِ میار نیست ات کہ آ انگت چنچو کرن پشت ءَ ات، بلے ہر وہد ءِ پیما آ وتا ملامت کنان، وتا تژنیں چماں چارگ ءَ و جیڑگ ءَ ات کہ آ جاہ ءِ ہر یک چیزے آئی ءِ شگانیگیں ٹیلگاں چاریت کہ آئی ءَ انگت پہ وتا ہچ نہ کتگ۔ تخلیق انگت دیریں ہبرے ات، بلے دنیگت آئی ءِ ہلک ءَ بنکی انسانی حق، دو وہد ءِ نان و آسیدگیں زند چو ارزانیں گپے نہ ات۔ اودا درتہ پچی، وازمندی و شدیکی ہلاس نہ ات۔ اود ءِ وشیانی گندگ ءَ بلکیں آئی ءِ ہلک ءِ کچلیں راستی آئی ءِ ذہن ءِ زیماں کدینگ ءَ ات۔ بلے او بیت کنت، اے آئی ءِ نزانتکاری ات کہ چہ بازیں جیڑہاں بے سما بیان چہ وتی ہلک ءِ وشیں عاقبت ءِ واباں گندگ ءَ ات و آئی ءِ دل ءَ جنزگے چست بیان ات۔ چیزے کنگ ءِ پدا جیڑت ئے۔ وتی جند ءِ ہلک ءَ گوں بزگی ءَ یلہ دیان پہ وشیاں پرچا مردم دگہ ڈیہاں در کاینت؟ اے وت غرضی یے نہ انت؟ پرچا وتی جاہ ءَ دہر ءِ ڈکالیں گردشاں چہ کشگ ءِ کسانیں کوشستے کنگ ءَ دست نہ گرنت و دل نہ کشیت؟ چو کہ پرشتگیں تاسے ءَ مردم چہ لوگ ءَ دیر دور دنت کہ ہچ کار ءَ نہ ایت، ہمے پیما وتی ہلک ءِ بزگی ءَ دیر کنگ ءِ جاہ ءَ ہلک ءِ جند ءَ چہ وتا مردم چہ پیما دیر کت کنت؟ اے چون ارزان بیت کنت؟ و یک بدلی یے آرگ زاناں انچیں نہ بیوکیں کارے؟ آئی ءِ جند ءِ کرا اے جستانی ہچ پسو نیست ات۔ چو نوک بالیں شاتلی ءِ پیما آ چہ آزمان ءَ زمین ءِ جہلانکیاں چارگ لوٹگ ءَ ات و وتی ناسرپدی ءَ چہ جتاہیں لیکہاں داران ات۔ بیت کنت آئی ءِ گمان رد اتنت۔ بلے بیت کنت اے گپ راست ات کہ اے دنیا آدینکے، ادا ہر کس دومی ءِ تہا وتی عکس ءِ شوہازگ ءِ جہد ءَ کنت۔ بلے اگاں آ وتی عکس ءَ مہ گندیت، گڑا آئی ءَ توریت و دلی چیال جنت۔ بیت کنت اے سرجمیں سفر ءَ وہد وہد ءِ سرا آ چہ انچیں دوراں گوستگ ات۔ آ تاں وہدے ءَ بے توار بیت، بلے گوات ءِ چو گورمی ءِ پیما چست بیگ و پدا درچک ءِ تاکانی سرگ ءَ آئی ءِ دلگوش وتی نیمگ ءَ گور جت۔ یک برے پدا آئی ءِ ذہن ڈزنی لینڈ ءِ نیمگ ءَ شت۔ ہما وہد ءَ گیر آران آئی ءَ نبیست۔ ما چہ والٹ ڈزنی ءِ آسنی مجسمہ ءَ کمے دیما شتگ اتیں۔ اودا یک گلاوی رنگ ءِ برزیں محلے کہ کمے باز مسیتی ءِ پیما ہم گندگ ءَ آہگ ءَ ات۔ پدا نیلیں رنگ ءِ تسکیں گنبد کہ ہمیشانی چیرا تلاہ رنگیں آسنی چیزے پتاتگ ات۔ ہر یک گنبدے ءِ سرا سئے سری بیرکے مک ات۔ اے محل چو آ دگہ جرمنی ءِ کلاتانی کیسٹل ءِ پیما ات۔ اشی ءِ نام وابیں حور ءِ محل، دی سلیپنگ بیوٹی کیسٹل۔ من سرپد بیتاں کہ شے مرید و ہانی یا دگہ بلوچی گیدی کسہانی پیما آہانی گورا ہم بلکیں ہمے پیمیں بازیں گیدی کسہ بیتگ انت کہ آہاں ہمشاناں پہ دائم زندگ کنگ ءِ ہاترا اول و آہاناں نبشتہ کتگ، پدا آہانی کارٹون جوڑ کتگ و پدا ڈزنی لینڈ ءِ وڑیں جاہے جوڑ کتگ کہ کسہانی دنیائے ات، انسان ءِ ذہن ءِ یک غیر حقیقی دنیائے۔ ڈزنی لینڈ ءِ پارک ہفت بہرانی تہا ات و فینٹسی لینڈ ہمیشاں چہ یکے ات کہ اودا ڈزنی ءِ درائیں کلاسیکی کردار و آہانی داستان زندگ اتنت۔ آہانی لوگ و محل، مردم کہ آوانی پیمیں پوشاک گورا ات، دراہ اودا گندگ بیت انت۔ نی نیمروچ ءِ وہد سر بیتگ ات و تبد ہم گیش بیان ات۔ اے وہد ءَ ما ٹوماروز لینڈ ءِ بہر ءَ اوشتاتگ اتیں کہ اودا ہر یک چیزے چو نوکی بزاں ماڈرن و باندات، فیوچر ءِ نیمگ ءَ اشارہ کنان ات۔ یک انچیں جاہے ات کہ اودا تہاری ءَ ابید دگہ ہچ نیست ات۔ بلے اناگت اودا اوشتان انچو سما بیت کہ مردم آزمان ءَ چہ ہم برزتر روان انت۔ ابرم ءِ کلکشانانی تہا انچو ترندی ءِ سرا روان انت کہ بنی آدم وت پوہ نہ بیت کہ دراہ چہ پیم بیگ ءَ انت۔ چہ اے جاہ ءَ درآہگ ءَ گوں ما ساز ءِ توار ءِ تہا مزنیں گیشی یے مارت و مہلوک ہم یک جاہے مچ بیان اتنت۔ چو دیر سریں دگے ءِ اے دیم و ہا دیم ءَ دراہ اوشتان بوتنت۔ ہر یکے دیر چاران انت، بلے دگ انگت ہالیک ات۔ چو کہ اہدیں دوراں مہلوک ءَ بادشاہ و میرانی ہاترا دگ ہالیک یلہ داتگ انت و یک کرا اوشتان آہاں چارتگ اش۔ سرجم ءَ ہمے پیم بیگ ءَ ات۔ نی سازانی توار نزیک ءَ چہ آیگ ءَ لگت۔ ہمے وہد ءَ ڈزنی ءِ کارٹونی کردار ہمے دگ ءِ سرا سٹ کنان و لہتے ٹیکنالوجی کارمرز کنوکیں عجبیں سواریانی تہا روان اتنت۔ ہر یک کردارے ءِ ہمراہی ءَ ساز بدل بیان ات۔ اے ڈزنی لینڈ ءِ ربیدگی پریڈ ات۔ اے جاہ انچش ات کہ اودا بنی آدم وتی سرجمیں بے تاہیری، پہاراں و ہستیں وہد ءَ شموشیت و وتی کسانی ءِ ہیالانی دنیا ءَ زندگی کنت۔ ما ہم بلکیں پہ وہدے ءَ وتی راستی شمشت و وتا ہمے مہلوک ءِ بہر زانت کہ چہ منی راستی ءَ باز دیر اتنت۔ آہان ءَ حق است ات کہ آ گل بہ بنت، پرچا کہ آہاں پہ وتا راہے شوہازتگ، یک انچیں کشکے باز ساری شوہازتگ کہ آہاں دنیا ءِ تہا زورآوریں راجے جوڑ کتگ اتی۔ بلے من، منی وجود انگت دیر ات، باز دیر چہ آ راہ ءَ، چہ آ دگ و کشک ءَ۔ پریڈ ہلاس بوت۔ مردم شنگ و شانگ بیت، بلے من ہما جاہ ءَ اوشتاتگ اتاں و یک برے پدا وتا وتی وجود ءَ بے وس مارگ ءَ اتاں۔ اناگت ءَ من ہما زالبول مارگریٹ ءِ ترانگ ءَ کپتاں و باریں چہ پیم ءَ مسز پنکسٹن ءَ را جست کت، شما شرتر زان ئے سیمی دنیا ءِ ملکانی جیڑھاں، شما بازیں جاہاں کار کتگ، ترتگ ئے ہم۔ شمئے پیما مارگریٹ ہم یک زوراوریں راجے ءِ واہند انت۔ انصاف، آسیدگیں زند، وشی، لوگ و جاگہ آئی ءِ گورا دراہ است۔ آ کیلیفورنیا ءِ وڑیں جاہے ءَ نشتگ کہ ادا دنیا ءِ سیرتریں مردم نشتگ انت۔ گڑا آئی ءِ چمانی تہا پرچا من بیوسی ءِ، تہنائی ءِ، بزگی ءِ دیستگ؟ آئی ءِ ہاموشیں چیہال پرچا آئی ءِ درد و پہاراں گوں من درشانگ ءَ اتنت؟ چے سوب انت کہ آئی ءِ وڑیں سیریں زالبولے چو بے وس بہ بیت؟ مسز پنکسٹن پہ ساہتے بے توار بیت، پدا اے گپ ءِ جاہ ءَ گوشتی کہ آ سک دم برتگ و نی دیم ءَ شت نہ کنت۔ ہمے ساہت ءَ من و ہما چینی گونڈو ویل چیئرانی جاہ ءَ پہ آئی ءَ یک ویل چیئرے آورت۔ نی ما دیما روان اتیں۔ ایڈونچر لینڈ ءِ نیمگ ءَ مسز پنکسٹن ءِ ویل چیئر ءَ ما تیلانک دیان اتاں۔ اے جاہ ءِ سر بیگ ءَ گوں انچو سما بیگ ءَ ات کہ ما افریقہ ءِ جنگلے ءَ گردگ ءَ ایں و پدا اودا اوشتاتگیں یکدارے ءَ مارا یک مردمی جوڑ کتگیں آرٹیفیشل کسانکیں کورے ءِ دومی نیمگ ءَ برت۔ یک برے پدا من ویل چیئر ءَ تیلانک دیان اتاں۔ روچ ہم بڈکی ات ءُ ما چہ ایڈونچر لینڈ ءَ ہم دیر در اتکگ اتیں۔ اے ڈزنی لینڈ ءِ دگہ بہرے ات کہ دیر ءَ چہ وابیں ہور ءِ محل گندگ بوہگ ءَ ات ءُ دومی نیمگ ءَ مزنیں تالابے۔ ما ہمے جاہ ءَ تالاب ءِ دیم جاہے نشتیں ءُ آزمان ءِ جتائیں رنگاں چاران بیتیں کہ تالاب ءِ تہا چو آدینک ءِ پیما گندگ بوہگ ءَ اتنت۔ تو من ءَ جستے کتگ ات؟ اناگت مسز پنکسٹن ءَ گوشت کہ تالاب ءِ دیما ویل چیئر ءِ سرا نشتگ ات۔ ہمے کہ مارگریٹ ءِ باروا من جست کت۔ ہئو۔ باریں پرچا مرچی اے جاہ ءِ وشیانی گندگ ءَ من وتا پہ اے جست ءَ داشت نہ کت کہ پرچا مارگریٹ چو بے وس ءُ واک گندگ کئیت۔ اے جست ءَ ہرکس کنت، گڑا سوب چی انت؟ غم ءِ بزیں ساہگ ءَ مارگریٹ چاریں نیمگاں انگیر کتگ ات۔ آ وتی زند ءِ گڈی روچ ءِ حساب ءَ ات۔ ہمے وہد ءَ آزمان ءِ پیما منی چمانی دیما تہاری یے مان شان۔ اے گپ ءَ پہ من دگہ جستے ءِ در بوت کنت۔ منی جست ءَ پیش مسز پنکسٹن ءَ گوشت، مارگریٹ کینسر ءِ گڈسری اسٹیج ءَ سر۔ آئی ءِ کرا وہد کم ءُ امیت ہلاس انت۔ آئی ءَ منی نیمگ ءَ چاران گوشت، تو زانئے، ہما مردم ءَ کہ زند ءَ گوں مہر بہ بیت ءُ ہمائی ءَ کہ انگت وتی وابان ءَ راست بیگ ءَ نہ دیستگ، پہ آئی ءَ اے راستی ءِ منگ تاسے زہر گلاٹگ ءَ کم نہ انت کہ آ چہ اے دنیا ءِ مستریں نعمت، بزاں زند ءَ چہ زیت زبہر بیگ ءَ انت۔ اے پہ کس ءَ ارزانیں گپے نہ انت۔ ما ہمے گپ ءَ اتیں کہ یک برے پدا ڈزنی ءِ سازانی توار گیش بیان ات۔ آزمان سرجم ءَ تہار ءُ مج ات، بلے یک پہ یک ءَ ڈزنی لینڈ ءِ ماڑی، دگ، دکان، شکو، ہپتیں بہر گوں رنگ رنگیں بتیاں رژنا بیان اتنت۔ ما انگت ہمے تالاب ءِ سنٹ ءَ اوشتاتگ اتیں۔ نی ہمے دراہیں بتیانی رژن آپ ءِ تہا سران گندگ ءَ آہگ ءَ ات۔ دگہ بازیں مردم ہمے نیمگ ءَ آہگ ءَ لگ اتنت۔ چہ دیر ءَ آپ ءِ تہا چیزے سران ات۔ اے یک مزنیں دو منزلی لانچے ات کہ نی مئے دیم پہ دیما چہ گوزان ات۔ اے لانچ ءَ را امریکہ ءِ مزن نامیں نبشتہ کار مارک ٹوین ءِ نام دیگ بیتگ ات۔ یک نیمگے مردمانی شور ءُ شار، دومی نیمگ ءَ ساز ءِ توار ءُ پدا ہمے لانچ چہ ڈزنی کارٹونانی کرداراں چکار نی مئے دیما ات۔ اشانی تہا سنڈریلا، ایریل، جیسمین، الادین، جینی، میکی ءُ دگہ بازینے ہوار ات۔ منی چم پہ ساہتے ہمے آپ ءِ سنٹ ءَ اوشتاتگیں زرد پٹیں کسانکیں گونڈواں کپتنت کہ آ چہ پیما اے لانچ ءُ درائیں کارٹونی کردار آہانی چمانی تہا چو عکس ءِ پیما ودی بیان ات۔ اے لانچ نی چہ ما باز دیر شتگ ات۔ ہمے ساعت ءَ تالاب ءَ چہ یک گورمے تہاریں آزمان ءِ نیمگ ءَ چست بیت ءُ مستریں چیز اش ات کہ اے گورم پدا جہل ءَ آریا نہ بیت۔ عجبیں ٹیکنالوجی ءِ کمک ءَ چو شیشگ ءِ پیما مک ات ءُ ہمیشی ءِ سرا تاں 15 منٹ ءَ کارٹونی عکس چو تامرانی پیما پدر بیان۔ انچو کہ شیشگی آپ ءِ گورم پدا تالاب ءِ تہا جہلاد بیت، آزمان ءَ ہر یک رنگے ءِ آتش بازی بندات بیت۔ چو گوشئے آزمان ءِ سرا نوک رستگیں پل ترکگ ءَ بنت۔ آہانی پچ بئیگ ءَ گوں چو روچ ءِ برانزانی پیما رژنے تالان بیت ءُ پدا بگندئے کسے چہ ہمیشاں الماس زمین ءِ دلبند ءَ بریچیت۔ آئی ءِ قلم اوشتات۔ نی آئی ءَ رودپتر ءِ دپ بست ءُ دست ءَ کنان درچک ءِ چیرا اوشتات۔ یک برے پدا آپ ءِ تہا ترپلیں تاکانی قطار ءَ چاران مارت ئے کہ آ چو زند ءِ کاروان ءِ پیما بے باوریں زرد ءِ دراجی ءَ اوشتاتگ انت۔ زانگ نہ بیت کہ کدی وہد ءِ تب مہروان بہ بیت ءُ کدی لیواریں گوات ہاوار بہ جنت۔ دومی روچ ءَ آئی ءَ چہ ریاست کیلیفورنیا اوریگن ءَ پدا روگی ات ءُ لہتے روچانی تہا ہما جاہ ءَ کہ اے سفر ءِ بندات بیتگ ات۔ آ بالی پٹ ءِ توکی نیمگ ءَ روان دم پہ ساہت چک ءُ پد ات، بلکیں چہ دیر ءَ کسے ءَ چارگ لوٹگ ءَ ات، بلے وہد آئی ءَ دیر تر بران ات۔ بالی پٹ ءِ تہی نیمگ ءِ شیشگ ءَ چہ یک اسپیت پوستیں برزیں جنین آدمے آئی ءَ چاران دست ءَ شہار دیگ ءَ ات۔ اے آئی ءِ مہمانداریں مات ات۔ اے وہد ہلاس بیان ات، بلے ایشی ءِ عکس پہ دائم آئی ءِ ذہن ءِ دنیا ءِ بہرے جوڑ بیتگ ات ءُ ہمے یات آئی ءِ رودپتر ءِ بالی گراب ءِ تہا نندگ ءُ پدا دریگ ءَ ڈن ءَ کسان کسانیں لوگ ءُ دگانی چارگ ءُ پدا آہاں جمبرانی تہا گار بیان گندگ ءَ آ چہ دگہ کیفیتے ءَ گوزگ ءَ ات۔ سالے پیش وہدے کہ آ ہما نوکیں جاہ ءَ سر بیتگ ات، بیت کنت کہ آئی ءِ سر ہچ پیم ءَ پر نہ بیتگ ات کہ پہ آیوکیں وہد ءَ آ چے امیت بداریت، بلے پدا گوں یک امیتے ءَ آ نوکیں راہانی سرا روان وتی شوہاز ءَ دیما بران بیت ءُ اے روچ ءَ آئی ءَ انچو سما بیگ ءَ ات کہ گوستگیں وہد آئی ءِ زند ءِ یک سالے نہ، بلکیں سالے ءِ تہا یک جتائیں زندے ات۔ ساہتے پیش آ وتی مہمانداریں مات ءَ گوں گپ ءَ ات، بلے نی آ چہ آئی ءَ، آئی ءِ کہول ءَ، آئی ءِ شہر ءُ ڈیہہ ءَ انچو دیر روگ ءَ ات کہ پہ آئی ءَ اے اندازگ جنگ ہم گران ات کہ آ پدا کدی لوگ ءُ آ شہر ءَ کدی روت ءُ پدا آ مردماں کدی ہم گندیت۔ بالی گراب ءِ دریگ ءِ دپ ءَ بند کنان، چماں بٹگ ءُ سر ءَ دریگ ءِ سرا ایر کنان، آ ترانگاں کپت۔ ہمے روچ ءِ گپانی کہ آئی ءَ گوں وتی مہمانداریں مات ءَ کتگ اتنت۔ بالی پٹ ءِ ودارجاہ ءَ نندان گوستگیں سال ءِ بابت ءَ جیڑان، آئی ءَ وتی مہمانداریں مات ءَ چاران گوشتگ ات۔ تاں اے روچ ءَ ساری منی پکر ءِ جہلانکی بس ہمیش بیتگ کہ دنیا ءِ سرجمیں راستی منی زند ءِ بہر انت ءُ دگہ ہچ راستی نیست، بلے مرچی من جیڑاں بگندئے منی گمان رد بیتگ۔ منی راستیاں ابید دنیا ءِ تہا دگہ راستی، دگہ حقیقت ءُ دگہ لیکہ است ءُ چو کہ من وتی راستیانی، وتی منینتگیں حقیقتانی ءُ وتی داشتگیں لیکہانی ہلاپ ءَ سگت نہ کناں۔ ہمے پیما اے پہ دگراں ہم اوپار ءَ ڈن ءِ گپے۔ دنیا ءِ ہزاراں راستیاں چہ بلکیں یکے ہمیش انت۔ ہمیش دنیا ءِ ارواہ ءِ ڈولداری انت ءُ بیت کنت پہ بنی آدم ءَ زند ءِ تیلانک دئیگ ءِ مقصداں چہ یکے۔ آئی ءِ مہمانداریں مات ءَ مردمان ءَ یک پہ یک پاد آیگ ءُ کاؤنٹر ءِ نیمگ ءَ روان چاران ءَ گوشت، ءُ اگاں من ادا میاتکیناں گڑا زند ءِ بازیں حقیقتاں چہ زبہر اتاں۔ بلے مرچی تو پدا ہما جاہ ءَ اوشتاتگ ئے کہ تو اے سفر ءِ بندات ءَ اوشتاتگ ات ئے۔ دنیا ءِ پاہار وتی جاہ ءَ، بلے زند ہم یک حقیقتے۔ تو زانت نہ کن ئے کہ داں اے زند است، اے ترا دگہ کجام کجام جاہاں بارت ءُ تئی استیں دنیا ءُ وابانی دنیا دگہ چنچو شاہگان کنان کنت۔ اے گپ ءِ اشکنگ ءَ گوں آئی ءَ ہما پیرزال ءُ آئی ءِ ہبر یات اتکنت کہ 7 ماہ ساری آئی ءَ واشنگٹن ءِ شہر والا والا ءَ دیستگ ات۔ آ یک انچیں وہدے ات کہ آ وتی ہلک ءِ زردیں راستی ءَ چہ دیر تچگ لوٹگ ءَ ات، بلے نی آ سرپد بیان ات کہ پرچا ہما پیرزال ءَ چو گوشتگ ات کہ آ وتی راہ ءَ وت در بگیجیت، وت بشوہازیت ءُ وت بزانت۔ پرچا کہ راستی ءِ چیر دئیگ بنی آدم ءِ زرد ءُ ارواہ ءِ مرگ انت۔ دومی نیام ءَ زند ہمے راستی، بے تاہیر ءُ پاہارانی دیم پہ دیم بیگ ءِ نام انت۔ اشانی مقابلہ ءِ نام انت، یک جستجوے ءِ نام انت، یک بے دروریں مقصد ءُ کازے ءِ نام انت، بلکیں یک شوہازے ءِ نام انت ءُ دنیا یک سپرے، وابے، واہشتے۔ ادا ہزار براں بنی آدم وتا بے وس ءُ بے واک لیکیت۔ ادا ہزار براں لواریں گوات ءُ رتکگیں ہاکانی تہا پاد شپاد گردگ ہم کپیت، بلے بیت کنت ہمے گرانی پہ بنی آدم ءَ جہد ءِ راہاں پچ بکنت ءُ ہمے جہد دگہ ہزار نوکیں در ءُ دگہ ہزار پاسیبلٹیز۔ اے گپاں جیڑگ ءَ پد چماں پچ کنان، آئی ءَ پدا وتا بالی گراب ءِ تہا دیست، بلے نی آئی ءِ واباں چہ چکاریں چمانی تہا ماہ درپشے ودی بیان ات ءُ لنٹانی سرا دلجم کنوکیں بچکندے۔ گڈسری بہر۔ روچ بڈگ ءَ ات، آزمان تہارتر چو بزیں نیل ءُ جموئیں رنگاں تران ات۔ استال کسانکیں درپشناکیں ٹک ءَ ودی بیان اتنت۔ کوش ءِ ہاموشی منی گوشاں ہلوت کنان منا پاد کنگ ءَ ات۔ منی وابیں چم کہ پچ بیتنت، من پدا ہما کہیر ءِ چیرا نشتگ ءُ ہما میدی ءِ کوہ ءِ دیم پہ دیما اتاں۔ تیاب ءِ گورمانی پرشگ ءِ توار انگت منی گوشاں کپگ ءَ ات۔ یک نوک بالیں پاتوے ءِ پیما ساہتے ءِ واب ءَ یک دگہ زرے ءِ سپر ءَ سر کشتگ ات۔ بلے گڈسرا پدا وتی جاہ ءِ سرا اوشتات، وتی زرد ءِ آدینک ءِ دیم پہ دیم بیان پہ دگہ نوکیں بالے ءَ سرگران۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔